شاعر مشرق علامہ اقبال ءِ روچ ءِ درگت ءَ تربت ءَ گشتانکی مراگشے برجم دارگ بوتگ۔ ایف سی بلوچستان مکران اسکاؤٹس تربت ءِ چیردستی ءُ محکمہ تعلیم کیچ ءِ کمک ءَ بی آر سی کالج ءُ گورنمنٹ گرلز ہائی اسکولانی نیام ءَ گشتانکی ءُ شاعری مقابلہ برجم دارگ بوتگ۔ مراگش ءَ گرلز ماڈل اسکول تربت، گرلز ہائی اسکول کوشکلات، آپسر، ڈنک ءُ جوسک ءِ نودربراں گشتانک داتگ ءُ شعر وانتگ۔ اے درگت ءَ ایف سی کمانڈنٹ مکران اسکاؤٹس کرنل شاہد محمود، ڈپٹی کمشنر کیچ ممتاز بلوچ، کرنل ارسلان، ڈی ای او حاجی امداد ملک، ڈی ای او فیمیل زرجان عبداللہ ءُ ایدگہ واکدار ءُ راہشون ساڑی بوتگ انت۔ ایف سی کمانڈنٹ کرنل شاہد محمود، کرنل ارسلان ءُ ڈی ای او حاجی امداد ملک ءَ گشتانک داتگ ءُ گوشتگ کہ علامہ اقبال ءَ مسلمانانی ایمنی ءُ تپاکی ءِ سبق داتگ۔ انوگیں دور علم زانت ءِ دور انت۔ نودربر گیشا چہ گیش وانگ ءُ زانگ ءِ نیمگا دلگوش بدینت۔